كم يكون عايز مدب زي تخاطتلتي أبقربان أبروحكم زلكم كورات نايجي أبير حزبي زي أبير يباركمن صقو يبزحلكمن مدبنا بمقصال كمتي لمود قال أملاح كن مهارين أمو زي أبير كزاربنا خنصلينا حيزنا زلنا رأستي بيت مقدس أملاح بزبل رأستي نقصل لنا ناي مودة أتخفال لما عن تخن مهارنا أم مقدس أملاح كنا تكرر لهم زقبانا أورا نجارات لومي كتقال لكمي أب مقدس زي أبير مقدس أملاح زلوا عبيتي أورا نجارات كنا تكرر لهم بتوانا ملأختنا بيت مقدس دمان تاي مخانو حجي حبيرنا خن مهارنا زي أبير كزاربنا أيو كمهرنا أيو نو كل حق خمرحنا أيو حق دم حرا خوص عنايو بمنفس قدس دما እግዚአብሔር ክበጽሐናዩ በዝን መሃሮ ድማ ክብሪ ንስኹ ወስዲ እግዚአብሔር ተመስገነ ይኹን ክንጽልይና አቦነ መስክነካለና ካብ ዘለዓለም ንዘለዓለም ስምካ ይባረኽ ከም ዝበለ ግዜ ካባኻ ስለ ዝረኸብና ተመስገን ምሕረት ወሪድና እሞ ዘአገልግሎት እዚኣ ካብ ትህልወና ኣይንሕለልኒና ስለዚ እግዚአብሔር አምላኽ ነሆ ንዓይኒ ህዝብኻን ዝኸውን ቅዱስ ቃልካ ካብ ዘለዓለም ዝመኽርካዮ በዛ ሰዓት እዚኣ ድማ ክትለቆ ብቅዱስ መንፈስካ ክትምህረና ንጽሊ እዚ መንጽቦ ፈኣትካ ክትገብሮ ኢኻ እሞ ነመስክነካ ኣለና ካብ ዘለዓለም ንዘለዓለም እትቅዱስ ስምካ ይባረኽ ስለ ቤት መቅደስ ክንመሃር ኮለና ብሙሉኡ እቲ ሓቂ ኣባና እናተገልጸ ክግለጽ እሞ እግዚአብሔር አምላኺ በቲ ትህበና ሓቂ ድማ ክብሪ ንህበካ ኣለና ብሽም ኢየሱስ ክርስቶስ አሜን ኣብ መቅደስ ኣምላኽ ከነተክረሎም ዝግብኡ ዓበይቲ ኣውራ ነገራት ከምቲ ዝረአናዮ ሕጂውን ኣብቲ ስእሊ እንምልከቶ ቤት መቅደስ ሰለስተ ክፍለ ከም ዘለዋ ደጋጊመ ይዛረብ ኣለኹ ምክንያቱ እዚ በጋጣሚ ዝኾነ ይኮነ እግዚአብሔር ንርእሱ ስሉስ ኣካል እዩ ሰብ ክፈጥሮ ከሎ ሰለስተ ክፍሊ ዘለዎ ገይሩ ፈጢርዎ ሰማያት ንርእሱ ሰለስተ እዩ ሳልሳይ ሰማይ ዝብል ኣሎ ቀዳማይ ሰማይ ካልኣይ ሰማይ ሳልሳይ ሰማይ ኣሎ ማለት እዩ ስለዚህ ሰለስተ ሲ በጋጣሚ ዝኾነ ነገር ኣይኮነን እሞ ቃል አምላኽ ስቂሉ ኣይጽሐፍን ስለዚህ ሰለስተ ክፍሊ ዘለዎ ከምቲ ኣብ መጀመርያ ብዛዕባ ቤት መቅደስ ክንመሃር ኮለና ብዘሎ መንፈስኩምን ነፍስኩምን ስጋኹምን ብዘይ መንቅብ ክርከብ ይተሓሎ እቲ ፀዋዓኩም እሙን እሞ ንሱ ድማ ክገብሮ እዩ ክሳዕ መወዳእታ ከብፅሓኩም ይብለና ቃል እግዚአብሔር ስለዚህ ዋላ ኣብ ሳይንስ እንድሕር መፂና እውን ፍጥረታት ብሰለስተ ከም ዝቆመ ገይሮም ክሳዕ ታሕቲ ክበፅሑ ከለዉ ክሳዕ ኣቶም እዚ ስቂሉ በጋጣሚ ዝኾነ ኣይኮነን ስለዚ መስተንክርን ድንቅን ጌርካ ፈጢርካኒ ኢኻ ኢሉ እዩ ኣብ መዝሙር ዳዊት 139 ከምቲ ብኣምሆይ ዝበልክኹም እሞ እግዚአብሔር መስተንክርን ድንቅን ገይሩ ካብ ፈጠረካ ብዛዕባ ፈጣጥራኻን ንምንታይ ዕላማ ከም ተፈጠርካን ከም ተፈጠርክን መፍላጥ ናይ ግዲ ከድሊ እግዚአብሔር ተመስገነ ይኹን እምበኣር ከምቲ ቤት መቅደስ ዝረአናዮ ኣብ ዝሓለፈ ግዜ ኣብ ሸውዓተ ኣውራ ነገራት ንሪኣ ማለት እዩ ነታ ቤት መቅደስ ብመጀመርያ ደገ ማለት ኣብ ደገ እናኣትወሉ ምስ መሰውእ ምሕራር ተተሓሒዙ ይኸይድ ድሓር ገበራ ምሕፃብ እቶም ካህናት ኣእዳዎምን ኣጋሮምን ብማይ ዝሕፀብሉ ኣብ ሓድሽ ኪዳን ግና ንሃዋርያት እግሮም ጥራይ ዝሓፀበሉ ሳልሳይ እንጌራ ምርኣይ ራብዓይ ቀንዴል መብራህቲ ሓምሻይ መሰውዕ ዕጣን ሻድሻይ ታቦት ምስክር ሸውዓይ መኽደን መተዓረቢ እዚ እግዚአብሔር ደይመደይሉ ዝሰርዖ ንሙሴ ዘርአዮ ከም ዝኾነ ሕጂውን ደጊመ ይዛረብ ኣለኹ ስለምንታይ ሸውዓተ ኮይኑ እግዚአብሔር ፍጹም ስለ ዝኾነ ናብ ፍጹምና ክንበፅሕ በዚ መንገዲ እዚ ክንሓልፍ ናይ ግዲ ብደገ ኣቲና ብመሰውዕ ምሕራር መሰውዕ ምሕራር ዝበሎ እቲ እንስሳ ክሳዕ ኩሉ እንትኑ ዝሓርር መሰውዕ ምሕራር ሲ ናይ ሓጢአትና ዕዳ ዝተኸፍለሉ ፍርዲ ዝተፈርደሉ ስለ ዝኾነ ኣብቲ በስራ ዝተሰርሐ መሰውዕ ምሕራር ኣብኡ እቲ እንስሳ ደሙ ምስ ፈሰሰ ኩሉ እንትኑ ይሓርር ብድሕሪና ኣብ ገበራ ምሕፃብ ኢና ንመፅእ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ብደሙ መሰንፀሃና ንሕና እውን ብቃሉ
كنبر نأمن مالتي جن زماي حنسا بتمكت كنمسلو نخيل حنسا دما بقال أملاخ ننبرلو بحداسي وقت كنملالسي بتمكت ناب حدش لممد نساجر مالتي تمكت مالتي كموت نابي وقت مسجار مالتي سلازي بموتو تقابيرنا مسؤول ما تنسينا بحداسي وقت كنملالس زبل أبرومي معرف شدشته نملكت مالتي بدحريون أبنجرا مرأينا نمسي انجرا مرأي مالت حبيرنا نقرسلو ملكتي جمريا كريستوس لينا تقرسيو وانجيل يوحنس معرف شدشته ازين جرا زين مويتن تس انجراي كمين دحريلا كابتا أنا زهبو زبلع نزل على ما يموتني سلازي اتزموت يسوس مويت مستنسئ كابتي ناي مسكلو قبري انت لا امين لنا تقبلنا مسؤو هيوان كوينا ننبر مالتي ازن جرازي ناي حبرت ناي فقري ما ادي يا ملكتي مو حبيرنا مسقدسان بفقري انملالس له خمس خونه دما بز حلفه غزي رينا لناك بدحريو ناب طندل مبرهتي مجمريا بمسرتو كريستوس برهان عالم كوينو كبرهالنا خمس مصه كالا ايجن عينت لبونانا بريوسي بز مبرهات زي ناب مقدس املاخ ناب توش تبيلنا خناتو عينت لبونانا ناب እግዚአብሔር ዘማዕሉም እንትኸውን يبرهالنا እግዚአብሔር مالتي بمسوء معطان حالفنا ناب تابوت مسكر نمص كاو دما نابت مخدن متعارقي مس እግዚአብሔር حبرت نقبر أبو منبر صقان منبر محرتنا الله بتبعات ناب زفان صقان قرب مالتي እግዚአብሔር ተመስገነ ይሁን እዚህ ተአውራ ነገር ሞ ካለ አውራ ነገር አቤት መቅደስ እንሪኦን ታይ አብዚ ቤት መቅደስ እዚ አና አማከልኩም ከነብር ቤት መቅደስ ሱርሑ ላይ ኢልዎሚሞ እቶም 12 ነገድ ደቅ እስራኤል بزوريا أتي بيت مقدس تقميتهم نيرو ثلاثة نجد بقدميت ثلاثة نجد بيمانة أقام ثلاثة نجد ما بدحري بمبرع دان قدم يهودا دحار يساكور دحار زابلون بوغن دبوب غاد سمعون روبيل بوغن معرب بالحريت مالتيو إفريم مناسي بنيام بوغن سمين دما دان آسير نفتاليم اليوم كبيبهم و اللونتي بيت مقدس مالتي እግዚአብሔር አመንጎ ህዝቡ ከነብር ዝፈቱ መኻኑ አብዝ ሓለፈ ጊዜ ኢየሱስ ክርስቶስ ድማ አምላኽ ሰብ ኮይኑ አማከልና ከምዝ ሓደረ ሪኢና ነርና እግዚአብሔር ይመስገን ስለዚህ በቅድሚት እቲ ታቦት ክንቀሳቀስ ከሎ ይሁዳ እዩ ዝመርሕ እዚ ንምስክር ክኸውን ኣብ ትምህርትና ኣብ ዘሁልቅ ምዕራፍ 2 ምዕራፍ 3 ረአይዎ ኢለኩም ነር كم معرف حدا كسع معرف ثلاثة زلوا بتخكل عند حرم بيكمو إذا حق زي ترخبوا مالتي زي أبيري مسكين سلازي يهودا كريستوس وصلوا نجديمو زفترة معرف 4 شعاتن يسوع كريستوس إيو مراحي نا هوتنا مراحي نا يكل مالتي زي أبير تمسكين يا بتأورا نجر زيو سلازي زي أبير أما كلنا كنبري فوتو كل توي ثلاثة بسمي أبتأكمكم له وين أبسمي أبتأكمكم له أنا أما أكلكم وأمنكم على خوز بالقال أما تيوس نعرف 10 شمونته كاب 10 شمونته كسع 10 زلو بتخكل إزغال زي نري مالتي سلازي أوانجيلات نرخبو ملأختي مسرتو خابولي كدان زمسعي مسرت بولي كدان يبلكم الله زفترت ززعات زلواويان زهولك زداقم إذا حموشت مصحفتي مسرتاوي ناي بولي كدان مصحفتي أب حدش كدان دما مسرتاوي ناي حدش كدان مصحفتي 4 وانجيلات مس قبر حواريات ماتيوس ماركوس لوقاس يوحنس قبر حواريات كم تأب إياسو تابوت እግዚአብሔር ተንቀሳቅሱ ወርስ ንሪኦ ኣብ قبر حواريات دما منفس ቅዱስ ተንቀሳቅሱ ቤተ ክርስቲያን ከስፍሕ ከሎ
ወንጌልና በዘላ ዓለም ክበጽሕ ከለይና ንሪ ኣብዚ ብትኽክል መሰረትና እንድሕሪ ጌርና እትሓቂ ኣብኡ ዘሎ ድማ ተነፂሩ በሪሁልና ኣብቲ ካልእ ዘሎ ክርዳእና ቀሊል ይኸውን ማለት እዩ መልእኽታት ሲ ካብ ወንጌላት ተበጊስና እንተዘይተርጉምናዮም ሲ ትኽክለኛ መልእኽቶም ክረኽቦም ኣይንኽእልን ኢና እምበኣር ከምቲ ካብ ዘፀኣታት ሒዞም ታቦት እግዚኣብሔር ቤት መቅደስ ንቅድሚት ክደፍኡ ነታ ከነአን ትበሃል ሃገር ክወርሱ ብኢያሱ ዝወፁ ኣብ ግብረ ሐዋርያት ድማ ብመንፈስ ቅዱስ ተመሪሖም ነታ ክትውረስ ዘለዋ ዓለም ማለት ኣብ ሰማይን ኣብ ምድርን ኩሉ ስልጣን ተዋሂብን እዩ እሞ ስለዚ ኪዱ ንኹሎም ኣሕዛብ ወንጌል ሰቢኽኩም ዝኣመኑ ድማ እናጥመቕኩም ዝኣዘዝኩኹም ድማ እናመሃርኩም ደቀ መዛሙርቲ ግበርዎም ዝበሎ ይፍጸም ማለት እዩ ስለዚ እቲ ኣውራ ነገር ኣጸቢቕና ክንፈልጦ ይግባአና ኣብ ዘፀአት ኣውራ ነገር እንታይ እንተልና ኣብ ኦሪት ዘፀአት ኣውራ ነገር ሕግን ቤተ መቅደስን ተን ኣውራ ነገር ኣብኡ ተጻሒፉ እንረኽቦ ብድሕሪ ዘፀአት ዜሌዋውያን ኣብ ዜሌዋውያን ተኣውራ ነገር እንታይ እንተልና ካህናትን መስዋዕት ዘቕርብዎ ኣብ ቅድሚ እግዚኣብሔርን ከመይ ከቕርቦ ከም ዝግባእ ድማ መምርሒ ኣብኡ ኣሎ እግዚአብሔር ይመስገን ናብ ዘሁልቅ እንድሕሪ ኸድና ግን እቲ ቤት መቅደስ ተሰሪሑ ምስ ተወደአ ክንቀሳቐስ ነይርዎ ክወርሱ እንተደኣ ኮይኖም ንዑዮም ከቐድሙን ከምርሑን ነይርዎም እሞ ምንቅስቃስ ናይ መንፈስ ቅዱስ ብዓንዲ ደመና ብቀትሪ ብዓንዲ ሓዊ ብለይቲ እናመርሖም ጸላእቶም ክትሕሱ እንተደኣ ኮይኖም ክገዝኡ እግዚአብሔር ቀቅድሚኦም ክሓልፍ ነይርዎ ስለዚ ኣብ ዘሁልቅ እንታይ ንመሃር ተኣውራ ነገር መንፈስ ቅዱስን መእዛዝ ናይቲ ኣመራርሓ ታቦት እግዚአብሔር ስለዚ ኣብ ዘሁልቅ ምዕራፍ 9 እንተደኣ እቲ ደመና ተላዒሉ ይለዓሉ እንተደኣ ኮፍ ኢሉ ድማ ኮፍ ይብሉ ማለት እዩ ስለዚ ኣብ ዘዳግም ድማ እቲ ክሳዕ ሕጂ ብትኽክል እግዚአብሔር ዝሃቦም ከምቲ ዝግባእ ዘይተኣዘዝዎ ዘየስተባሃልሉ ዝረኸቦም ጉድኣት ዝተናቕድሉ ናዕዳ እንተልዩ ክናዓዱ ዝተነቕፍሉ ነቐፌታ እንተልዩ ክንቀፍሉ ስለምንታይ ከዓ እቲ ህዝቢ ኣብ ምድረ በዳ ተወዲኡ ስለምንታይ እቶም ካህናት ከ ገሊኦም ሞይቶም ብሰሪ እቲ ነቲ ቃሉ ዘይምእዛዝ ዝሰዓቦም ውፅኢት ኣብኡ ተማሂሮም ክልብሙ ምእንቲ ዘዳግም ተጻሒፉ ስለዚ ኣብ ዘዳግም ምውራስ ይጅምሩ ማለት እዩ ኣብ ዘዳግም እንተሪኢኹም ምውራስ ኣብኡ ኢና ንርኢ ሙሴ 3 ነገሳት ክስዕር ከሎ ኢያሱ ድማ 31 ነገሳት ስዒሩ ኩላ ኩሉ 33 ወይ 4 ነገሳት ስዒሮም ናብቲ ከነአን ክወርሱ ከለዉ ንርኢ ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይኹን ስለዚ ኣውራ ነገር ኣሰብሂልና ኣለና ተኣውራ ነገር ናይ ዘዳግም እንታይ እዩ ጉድለቶም ተማሂሮም ሲ مسقام مس منفس قدوس مخاد مس እግዚአብሔር مسقام ስለዚህ ኣብ ዘዳግም ምዕራፍ 9 እንታይ ይብለና ኣነ ከም ዝባል ሓዊ ቀቅድሚኻ ክወጽእ ነቶም መን ይኽእሎም መን ከይስዕሮም መን ክዳረጎም ይኽእል ዝተባህሉ ኣነ ከስዕረካ ውሕድ ህዝቢ እኳ እንትኾንካ ኣነ ምሳኻ እዚ ዝኸውን ዘሎ ድማ ብጽድቅኻ ከም ዘይኮነ ፍለጥ ኣነ ብዝኣተኽዎ ኪዳንን ምኽሪ ከዓ ስለ ዘለንን ከም ዝኾነ ፍለጥ ኢሉ ኣብ ዘዳግም ምዕራፍ 9 ተዛሪብዎም ኣሎ ስለዚ ኣብ ዘዳግም ምዕራፍ 4 እንድሕሪ ክወርሱ ንሪኦም ኮይና እንታይ ዝብል እምበኣር ምውራሳ ጀምር ዝብል ኣብ ዘዳግም ንረክብ ኣነ ቀቅድሚኻ ክወጽእ ከም ዝባል ሓዊ ኣነ እግዚአብሔር ኣምላኽካ ፍርሃትን ስንባድን ክሰድድ እሞ ክስዕር ኢኻ ዝብል ኣብኡ ንረክብ ተኣውራ ነገር እዚ እዩ ስለዚ ብኢያሱ ንሱ ድማ ናይ ኢየሱስ ክርስቶስ ምሳሌ ኮይኑ ነቲ ታቦት ኣቐዲሙ ክስዕር ከሎ ንርኢ ኣብ ኢያሱ ምዕራፍ 3 ባሕሪ ዮርዳኖስ ዝተኸፍለሎም ታቦት መሰቀዶም እዮም ኩሉ ግዜ ታቦት እግዚአብሔር ምስኦም ኣቐዲሞም መንፈስ ቅዱስ ክመርሖም ከሎ ይዕወቱ እምበኣርቶም ብመንፈስ ቅዱስ ዝምርሑ ንሳቶም ውሉድ ኣምላኽ ይብለና እሞ ኣብ ሓድሽ ኪዳን እውን ብርእስና ንኣምላኽ ባህ ከነብሎ ከም ዘይንኽእል ብዘይ መንፈስ ቅዱስ ድማ ሓንቲ ክንገብር ከም ዘይንኽእል ድሕሪ ሮሜ ምዕራፍ 7 ብኽያት እንታይ ይመጽእ እቶም ብመንፈስ ዝምርሑ ንሳቶም
ولد أملاخي كما جرنا خمن تسلي نفلتينا منفسنا ندخمنا يدقفوي سلازي ناي قدسنا منفس نادقفنا نأملاخ بها كنبل نخل انت دعا نعو فقاد هبنايو انت دعا نعو أمريحنايو أبو انت دعا توكلنا سعرت خوينا نركب مالتي زياب هيري مسجد انبقر بيت مقدس ناي منتاي وين منتاي وكل بيت مقدس أمون قدك إسرائيل هلونا زياب هير يوكل بيت مقدس أمون قدك إسرائيل حيلك زياب هير يوكل بيت مقدس أمون قدك إسرائيل كبرك زياب هير يوكل بيت مقدس دما مساعتهم نا قدمه نا مرحه نا عرفتي زقتو سلازخونه عرفتي ناتاتهم يوكل أب حدش كدانون كومي أتي تابوت እግዚአብሔር سمو زلوا سلازخونه أنا مسكتكو أب كنداي منفس قدس كلكم نعايك وكلني نعايك خبرني إلمو ويتانا بسمايات مسعرقة منفس قدس مثل أخي أبانا يحضر سلازي أبانا يحضر منفس قدس قداماي هلونا እግዚአብሔር يوكل أبانا هلونا እግዚአብሔር كفلت أنا قداماينا بيت مقدس سفرا خوينا لنا مالك منفسنا هلونا እግዚአብሔር زلوا بيت مقدس كوينلو نسخاتكم نايتي أبخاتكم حاديرو زلو كاب أملاخون اتقبلكمو ناي أملاخ منفس مخانكم دو أيتفلتنيكم بسقاخو من أملاخ أخبروه زبل تماهر ناينا أب قداماي قرنطس شعر شاي معرا كاب 10 سلازي أتم سب قرنطس يلوم أب سالساي معرا قداماي قرنطس يسوس منفس قدس أبخاتكم كم زلو أيتفلتنيكم حلونا وياب كالاي قرنطس 10 يسوس كريستوس أبخاتكم كم زلدو أيتفلتنيكم إذن تزي كوينس مخاتا زي تصنعيكم بإنجليزية أنت أيبل disqualified يكم سجا منهم أيتأكمن سلازخونه بسجا تمالاليسكم تلوت أو لوتي أبهيوتي خون أبكاد يلني سلاز أبجلاتي أم عرف حمشته أتم بحق خط الكون تدليو كاب كريستوس تفليكم كاب سجاد ما ودوكم بسجا خط مالاليس كلها أبتحت حق تخون بعلي كجبرو نابلكا سلتسعر سلتقادر بخيات مبر حقوس أي مسيني وتم رؤسهم منفس قدس زركوا سبات كندي بوصاني بعد بيت مقدس أب حدش كدان هلونا እግዚአብሔር يوكل لكم كم تقبلي كده حيلي وكل أبزت ساعات معرف 15 أنت دا أرينا أب كلا أي قرنطس دما بحدش كدان ربع أي معرف ما عليها زي بقول حيلي أب حمريت يزلنا إذا كاب أملاخ ينبر كمان يكون تفضل تريهم منفس قدس حيل እግዚአብሔር ما عليها زي بقول حيل 5 خوني كريستوس أبانا بمنفس قدس ما عليها زي بقول حيل تقميطل بيت مقدس كن كل الناس إلي يكون بمردع سمعوني مجمريا هلونو يوكل لكم كلا أي حيلو يوكل لكم أبزز نعرف 15 قطر 13 خبابي انتاي دي زبل بمنتا أي مريحوهم لديك إسرائيل نابيك أي مريحوهم زات 15 فقدي 13 خبابي سكانن ببو كم زي بالتقال 15 قطر 13 ناتي التبجى خايو حزبي بمنتا يتبجوا بدمو بمحرتك مرحك كم بمنفس قدس ناتمرحو እግዚአብሔር بمحرته مريحوهم مالتي بحيل خايل شو ناب قدس محضرك مرحك يوم كمي تابوت እግዚአብሔር بيت مقدس እግዚአብሔር تسكممو قدميت حالفو خلو نسيو سلازي اب حدش كيدان منفس قدس يمرحنامو ناب عرفتي يبصحنا حيلي ابتو يستسبنا نسيو أبتي وش تسوكم كم متن هبتو بحيلي ما أنت خطبرتعو زبل قال له مزحف قدس إفسون 3 كاب 15 شوعات زل كريستوس كاب أمنة بلبخم كحضر እግዚአብሔር يبارك سمو بروخ يخون مبار بيت مقدس هلونا يوكل لكم حيلي يوكل لكم كبر ما يوكل تابوت እግዚአብሔር كبقس كله كبر እግዚአብሔር زوت كبر እግዚአብሔር قدمي أم زحلف
كبري أكيد حلفي كبر زي أبير دما يتنسي سلازي سلطان حيلي كبري تماسا سالي يسوس أبيمان حيلي تقمت أيبلن أبقالي أبيمان قرما أبيمان كبري تقمت أيبلن حيلن كبرن تماسا سالي سلازي أب حدش كده ترارينا يو أقول شيء حدا عسران شو عتن كريستوس أبخاتكم تسفى خبري إبلن أوشت منفسنا كريستوس كبري بار محضر بيت مقدس كنكون كلنا كبر زي أبير دما أوشتنا كبرات دما كم كبرنا يتحدى ودور إنايل قال سجا خونه مسبلة كبرات دما كم كبرنا يتحدى ودور إنا كنبر كلنا أب كريستوس أب تسجاز لبسه أجزي أبير أبو كبرو زعسلو كبر زي أبير زمل أصل زخونه أتخبروا دما تجلس أمالك كمي أملاح أب كريستوس سلز نبر سلزي قولسي معراب كلته قدرة شعات أملاح أبو بملأت بملكوت حدير والله يبلن سلزي أتي ملو أملاح أب كريستوس بخبري سلز نبره أم معراب كلته وانجيل يوحنس كبرته جلس يبلن نتماينا ويني مسلوات أو أبانا دما كريستوس تسبح خبري سبحات نسمي يخون ما حواتي بيت مقدس كنبل كلنا قليل يكون هلونا እግዚአብሔር يوكل حيل እግዚአብሔር يوكل كبر እግዚአብሔር يوكل عرفت دما يوكل تفلطن يخم انت دا بمنفس نمرح كوينا منفسنا نفسنا حالواتنا عرف يزخو موسى ناب عرفت ايبصحومن اياسو ناب عرفت يبصحومن منفس قدس غنا كمتي كبتي نابلس زوردا منفس እግዚአብሔር دما ناب عرفتي ابصحوم يبلنا إساياس معراف سوسان سلستن كاب قصري 10 تخلته كسا 10 سلست كمتي نابلس زوردا منفس እግዚአብሔር كا ناب عرفتي ابصحوم يبلن منفس እግዚአብሔር يعرفنا እግዚአብሔር يبارك سلازي قدسان اب بولي كيدان تخيدنا خاخوميو اب حدش كيدان عبراويان 4 أتي حسب منفسي هواتن سلامني سلام عرفت مالتي هدأت مالتي أبتفر منفس ندحر خيدنا قلاتيا معرف حموشتي قطري أسران كلتن ندحرم بيبكمو تفر منفس مسبلسي حدا خابعتهم تايدي هدأت كواي እግዚአብሔር ተመስገን ይሁን بمنفس من حسب يحدد سلازي أبولي كدان ناب عرفت خمزم صحو كمزم صحو تتابوت እግዚአብሔር أتي بيت مقدس تسكي مومو خدو خلو تنقصقص بيت مقدس اسكن رأيو أبزهولك معرف شعاته يقريت 10 معرف زهولك 10 معرف كاب 33 كسع 30 حموشت كاب كرن እግዚአብሔር كا منقد 3 معالت تጓعዙ ይብል ታቦት ኪዳን እግዚአብሔር ድማ زعرف لا بوتا كدل يلوم منقد 3 معالتي قدمهم سلازي أتون كلكم تسعرون صرز خبدوكم أنا خعرفكم نابين عمالت ويتا يزعرف تابوت እግዚአብሔር منفس قدوس يونسب زعرفو بارت أورا نقرنا بيت مقدس رئينا يلنا እግዚአብሔር يبارك أبزي بيت مقدس زي سلسة خفلي الله خنبل كلنا بتدقاتنا أدراشانا ناب እግዚአብሔር خون تفلطنيكم بتي دقة مساعتها بدحريو موت زيله سلازي نايسب مودعتا نسجدلو مودعتنا እግዚአብሔር كم زخنا فليتنا ناب እግዚአብሔር قصنا نمعدو زودا حنكم ويتا يباركم بسم እግዚአብሔር بزويتا أنت بويتا زلحنكا هزب من يقمخا እግዚአብሔር والتخيو ويتا يسوس سيف حبنكا أحبلكا بسم እግዚአብሔር بزويتا أنت بويتا زلحنكا هزب من يقمخا እግዚአብሔር وسخيو ويتا يسوس سيف حبنكا أحبلكا
وسخايو ويتا يسوس فحبلكاي أكيبلكابو ويتا يسوس فحبلكاي